قیامت روچا پنچ جو استیں سوال کہ جست بیت، یک براتے گوشا پنچیں سوال کواں کواں؟ نوجوانی من ترا دات، اے نوجوانی توکا بلاہیں خوبی ہست ات، اللہ ءِ بندگی بات کنگ ءَ۔ سمجھگا من کمائینتگاں، من بلاہیں دانائی آں، من بلاہیں دانشوری آں، من فلانی رد دات، من چو مالا وتی غنیمت بسمجھ فقیری اچ پیسر۔ جی۔ وحیاتک قبل موتک۔ واجہ دگہ یک سوالے استیں، سوال اش انت کہ قیامت روچا پنچ جو استیں سوال کہ جست بیت، یک براتے گوشا پنچیں سوال کواں کواں؟ جی محترم، اللہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ یک حدیثے، جی۔ حضرت ابن حبان و ترمذی ءَ وتی جامع توکا آورتگ، نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائنی، لا تزال قدم عبد یوم القیامة حتی یسأل عن اربع۔ دگہ روایتے ہستیں، حتی یسأل عن خمس، کہ قیامت ءَ اللہ تعالی وتی بندہ ءَ قدم چست کنگا نیلیت تاکہ آئی ءَ چار یا پنچ سوال نہ کنت۔ یک روایتے ءَ چار اتکا، یک روایتے ءَ پنچ اتکا۔ جی۔ چہاں یکے ہمشیں کہ اللہ تعالی آئی ءَ جست کن کہ عمر کہ من ترا دات، 60، 50، 100 سال، اے عمر تو کجا گوازینت؟ جی۔ و چونی گوازینت؟ دومی چیز اللہ تعالی فرمانی، وعن شبابہ، نوجوانی من ترا دات، اے نوجوانی توکا بلاہیں خوبی ہست ات، اللہ ءِ بندگی بات کنگ ءِ، اللہ ءِ دین ءِ دیما برگ ءِ، شریں کار کنگ ءِ، آیا اے شبابی تو پہ فحاشی، عریانی، فضولیں کارانی توکا گوازینت یا ہما اللہ ءِ حکمانی مطابقا گوازینت؟ سیمی، اللہ تعالی سمجھنا جست کنت کہ من ترا علم داتگ ات۔ اچھا۔ اے علم سرا تو چون عمل کتگ ات؟ چدا چہ معلوم بی کہ انسان ءَ علم وانگ ضروری انت کہ علم بسکی، پدا ہما علم سرا عمل ہم بکن۔ چدا چہ علم ءَ چہ مراد ہستن علم دین انت۔ جی۔ علم دین سکگ ہر مسلمان سرا ضروری انت کہ آ وتی دینی امورانا قرآن سنت مطابق انجام بدن۔ جی۔ اللہ تعالی نبی دگہ حدیث ہستن، اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمان، ویل لمن لا یعلم، تباہی ءِ واسطہ ہما مردم ءَ کہ علم نہ وانی، علم نہ سکی۔ جی۔ اور پدا تباہی ہما مردم واسطہ کہ آ علم سکی بلے پدا علم سر عمل نہ کن۔ یعنی اللہ تعالی ہما علم تو ونتا، پدا علم بارہ ہم جست کن کہ علم تو، علم سرا چی اندازہ عمل کتا؟ ما مولوی عالمی بلے عمل کنگا نہ ہاں۔ جی۔ قیامت علم سرا منا اللہ تعالی جست کن۔ جی۔ ہمیں وڑا اللہ تعالی سمجھنا فرمائنی، وعن مالہ من این اکتسبہ، ہمیں مال دولت یعنی۔ دولت تو چون کمائینتا؟ اگر آئی کمائی حلال طریقہ ءَ بوتا تو آ کامیاب ایں۔ مالی کمائینتا حرام طریقہ ءَ، چرس و تریاک و ہیروین و جگاڑ و سود و ہنچیں ذریعہ باطل، یا آئی مالا قبضہ کن و آئی سرا قسم بر و آئی قبضہ کن، ہنچیں طریقہ ءَ، اے قیامت اللہ کرا جست باں۔ اے مسمجھی کہ من کمائینتگاں، من بلاہیں دانائی آں، من بلاہیں دانشوری آں، من فلانی رد دات، من چو عاقلی آں، بلکیں تی واسطہ بلاہیں مصیبت باں۔ قیامت قدم چست کت نہ کنے، ہمیں مال کہ تو کمائینتا، شی جواب نہ دیگ تو چون کمائینتا۔ جی۔ یک مالے من پہ جائز کمائینتا، بلے پدا ناجائز خرچ کتا۔ کمائینتا جائز، بلے پدا ناجائز خرچ کتا، آئی جستا من اللہ تعالی کن خرچ کجا پدا کتا۔ جی۔ ڈھول، ناچ، گانا، بے پردگی، فضولیات، غیر شرعی لباس زرتا، وی سی آر و فلم زرتا، گانا و ہنچیں مجلس اختیار کتگ، اودا پیسہ داتا، ٹکٹ زرتگ و فلم چارتگ و ہنچیں سرا سمجھانا، اے درست انت ترا پہ قیامت اللہ تعالی جست کن، مال تو کمائیں چگون، پدا ہرچ کو کجا؟ جی۔ اور سمجھانا پنچمی ہمشیں کہ اے وقت ایک من ترا داتگ ات۔ ہاں۔ ہرچ وقت ہم ترا جست بی، سمجھانا قیمتی چیزے اوقاتاں، رمضان مبارک کایاں، چیزے اوقاتاں اے دگہ ماہانی توکا کایاں۔ فارغیں اوقات تو چون گوازینتاں، اے وقت کہ من ترا داتگا، اے تو چون گوازینتاں۔ اے ہما چیزاں کہ شان جستا قیامتا اللہ تعالی مارا جست کن۔ و دگہ حدیث توکا اللہ نبی فرمائیں، اغتنم خمسا قبل خمس، کہ پنچ چیزا غنیمت بسمجھ پنچ چیزے آئیگا چہ پیسر۔ جی۔ سمجھے نا؟ یکے تئی شباب ایں۔ جوانی۔ جوانیا چہ وتی پیریا پیسر غنیمت بسمجھ کہ آ عملے، آ عبادتے، آ کارے کہ تو وتی جوانی توکا کت کنے، آئیا پیری توکا تو کت نہ کنے۔ وصحتک قبل سقمک، وتی صحتا غنیمت بسمجھ چہ وتی بیماریا پیسر۔ جی۔ کہ صحت مندی حالتا تو آ بندگی عبادتا کت کنے، بیماری حالتا بستر سرا تو آئیا کت نہ کنے۔ لہذا اے صحتا پہ فلم، پہ گانا، پہ بازار گوازینے، نوں بیمار بے، نوں دعا فریاد کنے، نوں نند کائے نماز وانے، بلکہ ہما صحتا وتی غنیمت بسمجھ کہ صحت توکا اگر تو اللہ بندگی عبادت کتا تو پدا بیماری حالتا اگر تو نندکائی ترا ہما اوشتکائی ثواب رسا۔ جی۔ وفتکائی نماز وانے ترا ہما اوشتکائی ثواب رسا۔ تو وتی صحتا غنیمت بسمجھ بیماری اچ پیسر۔ وغناک قبل فقرک۔ اللہ ترا مال داتا تو غنی ئے، ہمے وتی قناعت زورا فکر سمجھنا، صدقہ بکن، خیرات بکن، غریبان وتی واسطہ، قیامت واسطہ وتی بکمائیں۔ پیش چیگا فقط تو فقیر بے، رندا تئی دل لوٹی، تئی مال ختم بو، دزان بو، یا نقصان بو، یا بیماری یا ختم کو، نوں تو لوٹے کہ من اللہ راہ بدیاں، بلے تئی دست نرسی، ہما ٹیما کہ ترا داتگا اللہ تو ندات، نوں فجگرگ بو، نوں تو تمنا کنے، بلکہ اے مالا وتی غنیمت بسمجھ فقیری اچ پیسر۔ جی۔ وحیاتک قبل موتک، اور وتی زندگی اچ موتا پیسر غنیمت بسمجھ۔ زندگی فضولیں چیزے نہ کہ وتی مرضی مطابق گوازینا، جی۔ بلکہ شی وحی مطابق بگوازینا۔ آ پنچیں چیزانی قیامت اللہ تعالی جستا کنت، قدم اچ اسکتا ہن جواب نہ دیے۔ اور اللہ تعالی نبی فرمائے، چہ پنچیں چیزاں گڑا ہمیں دنیا زندگی تو غنیمت بسمجھ کہ شانا زوالی میل کہ شان جستر قیامت بی۔